ኣብ ክልል ትግራይ ዞባ ሰሜናዊ ምዕራብ ወረዳ ዛና ድሕሪ ዘጋጠመ ብርቱዕ ዝናብ ብበርቂ ኣደን ኣቦን ውላድን ዝረከብዎም ኣባላት ሓንቲ ስድራቤትን ራብዓይ ውልቀ ሰብን ህይወቶም ከም ዝሰኣኑ ተገሊጹ። ኣመሓዳሪ ወረዳ ዛና ሙላቱ ሓድጉ ኣብ ዝሃቦ ሓበሬታ ካብቶም በቲ በርቂ ዝሞቱ ሰባት እቶም ሰለስተ ኣባላት ሓንቲ ስድራቤት ምዃኖም ሓቢሩ። ንሱ ኣብ ዘረብኡ በቲ ሓደጋ ሓደ ኣቦ ኣደን ወዶምን ሞይቶም ክብል እንከሎ ሓደ ራብዓዮም ኣባል ስድራቤት ዘይኮነ ከዓ በቲ በርቂ ህይወቱ ሲኢኑ ምህላው ገሊጹ። ከም መግለጺ እቲ ኣመሓዳሪ እቲ ህይወት 4 ሰባት ኣጥፊኡ ዘሎ በርቂ ብሰሉስ ኣብቲ ከተማ ሓያል ዝናብ ድሕሪ ምዝናቡ ዘጋጠመ ምዃኑ ይገሊጹ። ካብ ንግሆ ክሳብ ድሕሪ ቀትሪ ኣስታት 4 ሰዓታት ሓያል ዝናብ ከም ዝነበረ ዝገለጸ እዚ ኣመሓዳሪ ኣብታ ወረዳ ኣብ ዝርከባ ክልተ ቀበሌታት ማለት ሓድነት ቀበለን ማይለሚን ቀበለን በርቂ ኣጋጢሙ ኢሉ። ብተወሳኺ እቶም ዝሞቱ ሰለስተ ደቂ ተባዕትዮን ሓንቲ ጓል ኣንስተይትን ምዃኖም እውን ገሊጹ። እቶም ሰለስተ ህይወቶም ሲኢኖም ዘለዉ ኣባላት ሓንቲ ስድራቤት ኣብ ቀበሌ ሓድነት ዝነብሩ ጸንሑ ኮይኖም እቲ ራብዓይ ድማ ኣብ ቀበሌ ማይለሚን ክነብር ጸንሐ እዩ። እዞም ብሰንኪ በርቂ ህይወቶም ሲኢኖም ዘለዉ ከዓ ኣብ ቤቶም እንከለዉ እቲ በርቂ ኣብ ገዝኦም ድሕሪ ምህራም እዩ ህይወቶም ዝሰኣኑ። ሰራሕተኛታት ጥዕና ህይወቶም ንምድሓን ድሕሪ እቲ በርቂ ምህራሙ ናብ ቤቶም ህይወቶም ዝሰኣኑ እኳ እንተኸዱ እቶም ህይወቶም ሲኢኖም ዘለዉ 4 ሰባት ግን ብሰንኪ እቲ በርቂ ብቐጥታ ህይወቶም ከም ዝሰኣኑን ነቶም ኣባላት ጥዕና ድማ ብህይወት ከም ዘይጸንሕዎምን እውን ተገሊጹ። ኣብ ትግራይ ብተደጋጋሚ ብፍላይ ድማ ኣብዚ ከባቢ መጥቃዕቲ በርቂ ብበዝሒ ዝተረኣየ ኮይኑ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ሓደ ወዲ 14 ዓመት ቆልዓ ብበርቂ ህይወቱ ሲኢኑ ነይሩ እዩ። መሰረት ኣመሓዳሪ ናይዚ ወረዳ ከዓ ኣብ ዝሓለፈ 2 ኣዋርሕ ጥራይ ኣብቲ ወረዳ ብድምር 6 ሰባት ብበርቂ ህይወቶም ሲኢኖም ኣለዉ ኢሉ። ቀዳይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣፍደገ ባሕሪ ምውናን ናይ ህላወ ጉዳይ ዝብል መግለጺታት ብምሃብ ላዕለዎት ሰበስልጣኑ ኣፍደገ ባሕሪ ዝርከበሉ መንገድታት ከናዲ ይሰርሑ ምህላዎም ይዛረቡ ኣብ ዘለውሉ ግዜ ብመንገዲ ዝተፈላለየ ርክባት ገይሩ ኣብ ናይ ኣጽዋር ምምዕባል ውድድር ኣትዩ ከም ዘሎን ሰራዊት ሃገሩ ከዓ ምዕቡላት ድሮናት ዝዓጠቐ ንምግባሩ ይሰርሕ ምህላው ተገሊጹ። ኣፍሪካን ኢንተሊጀንስ ትበሃል ማዕከን ነዚ ቀዳይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ መዳይ ድሮናት ዝገብሮ ዘሎ መንቀስቃስ ምልክታ ዘርጊሓቶ ኣብ ዘላ ጸብጻብ ተቀዳሚ ሚኒስትር ሃገሩ ወናኒት ዝማዕበላ ዓይነት ድሮናት ንምግባራ ጻዕርታት ይገብር ከም ዘሎን ምስከም ቱርኪ ዝኣመሰለ ሃገራት ድማ ሽርክነት ፈጢሩ ድሮ ኣብታ ሃገር ቀዳማይ ናይ ድሮናት ፋብሪካ ከም ዝህነጽ ገይሩ ከም ዘሎ ገሊጻ። እታ ማዕከን ወሲኻ አብይ አሕመድ እዚ ናይ ድሮናት መንቀስቃሱ ናይ መጀመርታ ከም ዘይኮነን ኣብ ዝሓለፈ ወርሒ 3 እውን ተመሳሳሊ ፋብሪካ መሪቆ ከም ዝነበረ ክትገልጽ እንከላ እቲ ዝመረቆ ፋብሪካ ድማ ብሓገዝ ቱርኪ ድሮናት ዝጋጣጠመሉ ምዃኑ ሓቢራ። እቲ አብይ አሕመድ ኣብ ኢትዮጵያ ከተከል ገይሩ ዘሎ ናይ ድሮናት ፋብሪካ ስካይዊን አውሮናቲክስ ኢንዱስትሪስ ዝበሃል ከም ዝኾነን ስለያው ሓበሬታ ኣብ ምእካብ ዝነጥፋ ድሮናት ዝጋጣጠመሉ ፋብሪካ ከም ዝኾነን እውን ክትገልጽ እንከላ ቀንዲ ንብረት ናይ ድሮናት ከዓ ካብ ቱርኪ ከም ዝወጽእ ገሊጻ። እቲ ካብ ቱርኪ ዝመጽእ ቀንዲ ንብረት ናይ ተንሰብ ኣልቦ ነፈርቲ ወይ ድሮናት ድማ አብይ አሕመድ ብዝመስረቶ ርክባት ዝተፈጥረ ከም ዝኾነን ኣብ ቱርኪ ዝርከብ ዝዓበየ መፍረድ ድሮናት ወይ ሰብ ኣልቦ ነፈርቲ ዝኾነ ባይራቅታር ዝበሃል ትካል ከዓ ነዚ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናይ ድሮናት መጋጣጠሚ ንብረት ዝህብ ትካል ምዃኑ እውን ሓቢራላ። በጃካ ንብረት መሃቡን ቱርኪ ክኢላታት ናብ ኢትዮጵያ ብምስዳድ ኣብ ምዕባልን ምግጣምን ድሮናት ኢትዮጵያ ሓገዛት ትገብር ከም ዝኾነት ከምኡውን ናይ ድሮናት መራሕቲ ዝኾኑ ኢትዮጵያውያን ስልጠና ኣብ መቕሳሙን ካብ ቱርኪ ዝመጹ ክኢላታት ከም ዘለውን ተገሊጹላ። አዛዚ ኃይልታት ቁልጥፍ ደገፍ ሱዳን መሐመድ ሐምዳን ደግሎ ወይ ሕሜቲ ሰራዊት ሱዳን በአየር ንዘካይዶ ዘሎ ስርሒታት ዘገልግል ዝኾነ ኣብዚ ዞባ ዝርከብ ማዕርፎ ነፈርቲ ከጥቅዕ ምዃኑ ኣፈራሪሑ። ሕሜቲ ነዚ መፍርሕ ዘስምዐ ድሮናት ኃይልታት ቁልጥፍ ደገፍ ነቲ ዳግማይ ዘቤታዊ ኣገልግሎት ክጅምር ሰዓታት ጥራሕ ተሪፍዎ ዝነበረ ማዕርፎ ነፈርቲ ካርቱም ድሕሪ ምድብዳበን እዩ። እቲ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ዕጡቃት ኃይልታት ቁልጥፍ ደገፍ ኣብ 2023 ድሕሪ ምቁጽጻሮም ብዝወረደ ዕንወት ንልዕሊ
ንخلت عامة منفقن كاب أغلغلوت وصاي كويني يصنيحو مرحي حيلتات قلطف دغف حميتي اب زي تفلط بوتا خوينو بفيديو اب زم حلالفو ملእختي حيلتات قلطف دغف زكايدو متقعتات اب سودان طراي كم زي درت بمغلاص اب غرابته هاجرات نزركبو معرفو نفرتون كم زي نحفم فكيرلا نسو اب زربو ازي اغداسي ملእختيو نويح اوان سقيلناينا حجغن كاباي نز سمعو قدم حج كالوت تزاريبو مكوان تخونو اب زوان ازي كاباي سمعو دحر مبال كاب غربيت هاجر تبغيسا قرب التقبل بومباتات التدربي وي التقتل زخونت نفاريت درون زبغسلو معرفه نفتي نعنا حقاوي علامه يلو نسو قصيلو بزعبازي رغصنياتاتينا رغصنياتات انت زين خونمو نزوم قالات اي موصانا يومن زخونت نفاريت وي درون التنقللو ناي غربيت هاجر معرفه نفرتي حقاونا يمتقعت علامانايو نزلنا سمعك قصل زدلي قصل نزكاي تكبارك ادو كبل زدلي دو يبلا يلو ازي بفيديو ملእخت السدد حميتي متنققتو ناي بينوت هاجرات زغانع مخانو كنت زي تغلصه نحلتات قلطف زغف زدغفا مع كنا زينا كونه قدم حج بعلو غبصن سراوي سودان ناي اير حاجز تغبرو كم زلا بتتغاغام كخص تسمع ميام حميتي بخلت سنه 2025 بمنقد تليجرام هيبو ابز نبر حفشاو مبرهي نيرتران مرحيان بريزيدنت سياسه فورقون تقيسو منبارو ايرسعن نسوبتن ايرتراز تقاسنا قدم حج مغلصيو والله كلهم قبر شبراويان حيلتات اسلامو منغستي داعش كيترف السوداني مفطرم إيلو بمتقاس اتز حجزهم سباي لبريزيدنت سياس افورق إيلو بمتقاس اب ايرترا بيت صحفات كم زلومون يفلط ايو إلى نيرو ايرترا اب غداي سودان بفلاي دما اب تسراوي سودان اب كارتوم استغوانا صف عوتن تاساسيرو بحفشا جنرال البرهان زلوا دغفن بزتفلالي منقد شماكل علكم صنح زفلط كوينو نظام الكتاغن بوقع زهابو تغبر ملس يلن دغفت حيلتات قلطف دغفغن نيرترا قطر إيران تركي كمون عطقات حوتي يمن نسراوي السودان دقيفن بزبل كخصو يسمع يم حلوات دوب هاجر بيلاروس كلت ايرتراويان سدتنياتات حاضر رئيسا تسكيمهم اب سميناو كفالة هاجر اب زركب مس اوال حبرة اوروبا زخونت لاتفيا زداوب زوبا براسلاف كم زرخبو مع كنا زيانة هاجر اقاليحن اتم بسولس عسران حدن تقمتي زترخبو بترغمتي تحاجيزم ايرتراويان مخانم زغلوص سدتنياتات اب لاتفيا كو اتيو من تنبرو اب لاتفيا وتادراو كدام بزغبرو سبات تحريمم موبايلاتهم تحديقم ببرت ان تفرارحو اب مكينا سقيلهم اب بيلاروس كم زدربيوم حبيرم اتيام منقد زموته ود 29 عامت موقعستمون بسنكتي اب العليام زبصح مهرمتي كم زموته ان بوليس بيلاروس غليصم مرمرتي زوبا براسلاف اتي تشكيمو زنبرو موقعستم ممات بمرغاص اتم كلت ايرتراويان سدتنياتات زدل حكمنا حجز نابز رخبلو ماكل طعنا كم استوزدو كفل تخايل لا بجكازي توسخ مرمران مكياد كوميته كفل زوبا براسلاف نتريسا يمرمرو مهلاوم غليصم كفل زوبا براسلاف اب اوروبا كابت قلولاو سدتنياتات تبهيل زغلص 2015 كساب حجي اب دوب بيلاروسن لاتفيان موت ناي 35 سبات كم استمزغبه يحبر بيلاروس ام مبراق اوروبا تركب هاجر كوينا بمبراق مس روسيا بدوب مس يوكرين بسمين دما مس ابال حبرة اوروبا زخونت لاتفيا بسميناو معراب كا مسكالا ابال حبرة اوروبا زخونت ليتوينيا بمعراب كا مسالسيتي ابال حبرة اوروبا زخونت بولندا تدوب ابز حلفه قربا عامتات كا باساغا غرتي كاب كم ايثيوبيا كومدما كاب هاجرات عرب سدتنياتات نابز هاجر كم زبرو يغبرمو بدحريو ناب هاجرات حبرة اوروبا كم مسغره زطقمولا هاجر كوينه يصنيحا بجكازي ناب روسيا بحقاو اغباب بمئتاو ناب بيلاروس سغيرم ناب بولند جيرمن كالوت هاجراتن مسغارون بزا هاجر زي از حلفو سدتنياتات الو قدم حجز نبره بليبيا بيلكاب ماكلاي بحر تساغيركا ناب اوروبا زوتو مسمرات حداغاتاتو اندا بزحكو مدما اب لعل سدتنياتات زورد قفعي اندا بزحن ات مسمرون اندا تعصون ناب زمصالو بركز بولو سدتنياتات بحقاو ملكع نابتن ابال هاجرات اوروبا زيكونا كيم بيلاروسن روسيان زامسلا هاجرات بمبرار بدوب بيلاروس ابيلوم ناب هاجرات حبرة اوروبا مئتاو كفتنو كم صنحون كم زحجي اقاطيمو زلو موت حد ايرتراو سدتنيا خا اب استفلالي اوان موت ناي بركز بولو سدتنياتات ناي استفلالي هاجرات كاقاطم ترايني ريو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم